وأما العرضي فقسمان. وأما ئەرەدى كەلسەك، ئەرەدى ئىككى قىسىمدۇر. خاصة إن اختص بحقيقة واحدة. عرض عام إن اشتمل على الحقائق. وبهذا الاعتبار صارت الكليات خمسا، وإن اندرج فيه تقسيم آخر على ما قاله المصنف. بىرىنچىسى، بۇ ئەرز خاس بولدى. بۇ ئەرز خاس، مەسىلەن، ئەگەر ئوڭچە بولسا، ئۇ ئەرز خاس، بىر ھەقىقەتكە ئوڭچە بولسا، ئەرز خاس بولىدۇ. داھەككە ئوخشاش. داھەك، مەسىلەن، ئىنساندىلا تېپىلىدۇ-دە، ئىنسانغا خاس ئۇ. باشقىلارنىڭ كۈلۈپ ياكى كۈلگەنگە ئوخشاپ قېلىش ئۇ ھېساب ئەمەس. ئۇ دوراپ كۈلگەنلىك ياكى ئىنساننى، باشقا ھايۋاناتلارنىڭ كۈلگىنى ئۇ نېمە ئەمەس، ئۇنىڭ خاسلىرى ئەمەس. بۇ خاس، ئىنساننىڭ خاس بىرلا ھەقىقەت، بىرلا ئىنسانغىلا ئوڭچە نەرسە. بۇنى نېمە دەپ ئاتىلىدىكەن؟ ئەرز خاس دەپ ئاتىلىدىكەن. ئىككىنچى ئەرز، ئەرز ئامدۇر. عرض عام. ئەگەر بۇ ئەرز ئام بىر ئەمەس، بىر نەچچە ھەقىقەتكە يوپۇشسا، مۇتەنەپپىسقا ئوخشاش، تىنغۇچى دېدۇق. ياكى ئەل-ماشى دېدۇق، ماڭغۇچى دېدۇق، مەسىلەن. بۇ بىر ئىنساندا تېپىلغان ئەمەس. ئىنسان ۋە غەيرىي ئىنسان، ئەي، ما لەھۇل ھايا بولغان نەرسىنىڭ ھەممىگە يوپۇشىدىغان نەرسە ئەرز ئام. مەسىلەن، مۇتەنەپپىس دېدۇق. ئەرز ئام دېدۇق مۇتەنەپپىسنى. بۇ، ئەي، ما لەھۇل ھايا بولغان نەرسىنىڭ ھەممىسىگىچۇ، ھەممىنى ئۆز قوينىغا ئالىدۇ. مۇتەنەپپىس دېگەن گەپ. بۇ ئېتىبار بىلەن ئۆرۈلگەن بولىدۇ، بۇ كۈللىيات بەشكە ئۆرۈلىدۇ دەيدۇ. جىنس، نەۋ، پەسىل، ئەرز خاس، ئەرز ئام. مۇشۇنىڭغا ئوخشاش. گەرچە بۇ ئەرز ئامنىڭ قاتارىغا مۇسەننىپ دېگەنگە بىنائەن يەنە بىر تەقسىمات كىرگەن بولسۇن. ئۇ باشقا مۇسەننىپنىڭ قارىشىدا باشقا بىر تەقسىماتمۇ بار ئوخشايكەن-دە. گەرچە ئۇنىڭ ئاستىغا كىرگەن بولسىمۇ، بەشكە چەكلىنىدۇ. ئۇنىڭ ئاستىغا كىرگەنلىكىنىڭ ئۆزى يەنە، ئۇ يەنە بىر ھېلىقى، يەنە بىر نېمىنىچۇ، ئۇ ئالتىنچىسىنى تەشكىللەپ قالالمايدۇ. ئۇنىڭ ئاستىغا كىردى دېگەن گەپ ئەرز ئامنىڭ، يەنە ئاشۇنىڭ ئاستىدا ئەرز ئام بىلەن بىر ھېسابلىنىدۇ دېمەكچى. يەنە بىر تەقسىمات بولسىمۇ، ئۇ تەقسىمات يەنە ئەرز ئامنىڭ تېگىدە بولغان بولىدۇ. وإن اندرج بولغاندىكىن، گەرچە كىرگەن بولسىمۇ، ئەرز ئامنىڭ ئىچىگە يەنە بىر تەقسىمات مۇسەننىپ دېگەن قاراشقا بىنائەن. ئۇ نەرسە ئىچىگە كىردى دېگەن گەپ، ئاشۇ نەرسە بىر دېمەكچى-دە. ئىچىگە كىرگەن ھېساب ئەمەس، ئاشۇ زادى ئۆز قوينىغا ئالغان، ئاشۇ ھېساب. ئۇنداق بولغاندىكىن، ھەرگىز بۇ بەش ئالتىغا ئايلىنىپ بولمايدۇ. كۈللىيات بەشكە ئايلىنىدۇ. ئايلىنىش شۇ دەيمىز، مۇشۇ ئېتىبار بىلەن. بىر قانچە ھەقىقەتلەرنى ئۆز ئىچىگە ئېلىش ئېتىبارى بىلەن. فإما أن يمتنع انفكاكه عن الماهية. فإما أن يمتنع انفكاكه عن الماهية. سواء امتنع انفكاكه عن الماهية من حيث هي هي، بأن يمتنع انفكاكه عنها في الذهن والخارج معا، كالفردية للثلاثة، ويسمى هذا لازم الماهية. يا بۇ ئەرز، بۇ ئەرز خاس نېمە بولا؟ ئۇنىڭكى ئىنپىكاكى مەمنۇ بولا، ماھىيەتتىن ئاجراپ كېتىشى، ئىنپىكاك بوشاپ كېتىشى، ئۇ قەتئىي چەكلەنگەن بولا. يەنى ئەمدى مەسىلەن، ئۇ ئىنساننىڭ ماھىيىتىدىن، ئىنسانلا ئەمەس، مەسىلەن، ئۇنىڭدىن باشقا، بىر تاغ سان دەپ تۇرماي مىسال بېرىپتۇ-دە، مەسىلەن، ئۈچ دېسەك، ئۈچكە نىسبەتەن بۇ تاغ دېگەن گەپ، بۇنىڭ ماھىيىتىدىنچۇ ئەسلا ئۇ بوشاپ، ئاجراپ كېتىش مۇمكىن ئەمەس. مۇمتەنى، ئۇنىڭ ئىنپىكاكى مۇمتەنى. بوشاپ كېتىشى مۇمتەنى ئۇنىڭكى. ئىنپىكاك دېگەنى بوشاپ كېتىش دېمەكتە. يەنى ماھىيەتتىن ئۇزاقلىشىپ كېتىش، ئاجراپ كېتىش مۇمكىن ئەمەس. مەيلى ئۇنىڭكى بۇ بوشاپ كېتىشى ماھىيەتتىن من حيث هي هي. ئاي، ماھىيەتنىڭ ئۆزىگە نەزەر قىلغان جەھەتتىن بولسۇن، ماھىيەتنىڭ ئۆزىگە سىرتقا باقماستىن، شۇ سۈرەتلەرنىڭكى، مەسىلەن، مەمنۇ بولىدۇ-دە، ئۇ خاسنىڭ ئاجراپ كېتىشى، ئۇ ماھىيەتتىن ئاجراپ، بوشاپ كېتىشى مۇمتەنىئ بولىدۇ. زېھنىدا ۋە خارىجدا بىللە. مەسىلەن، زېھنىدە بولغانلىقى، مەسىلەن، ئۇ من حيث هي هي بولغان جەھەتتىن، ئۇ نېمىنىڭكى خاسنىڭ مۇمتەنى بولۇشى، ئاجراپ كېتىشى مۇمتەنى بولىدۇ، ماھىيەتتىن ئاجراپ كېتىش مۇمتەنى بولىدۇ. من حيث هي هي. يەنە ئاشۇ ماھىيەت، ماھىيەت بولغان جەھەتتىنلا ئۇنىڭ خارىجغا نەزەر سالماستىن. دېمەكچىدە، من حيث هي هي دېگىنى، پەقەتلا نېمىچۇ، ئاشۇ ماھىيەتنىڭ ئۆزىگە نەزەر سېلىش جەھەتتىن ئۇنىڭ سىرتىغا باقماستىن دېمەكچى. شۇ سۈرەتلىكى مەمنۇ بولىدۇ، ئۇنىڭ ئىنپىكاكى، ئۇ خاسنىڭ ئاجراپ كېتىشى مۇمكىن ئەمەس، مۇمتەنى بولىدۇ، ئۇ ماھىيەتتىن، زېھنىدە ھەم ۋە خارىجدە ھەم بىللە. مەسىلەن، كالفردية للثلاثة ويسمى هذا لازم الماهية. مەسىلەن، تاغ دېگەنگە ئوخشاش، تاق، تاق سان دەپ قويىمىز يا، ئۈچكە نىسبەتەن. مەسىلەن، بىر، ئۈچ، بەش، يەتتە، ئۇ بولىدۇ. ھەممىسى پەردىيەت، پەردىيەت بۇلار، پەردىيەت دەپ بولىدۇ. بۇ پەردىيەت بۇنىڭدا زېھنەن ۋە خارىجەن ئەسلا ئاجراپ كېتىش مۇمكىن ئەمەس بۇنىڭدا. بەش دېسەك زادى بەشتە، ئەلۋەتتە پەردىيەت لازىم. زېھنىمىز ئويلاپ باقساقمۇ شۇ، ئەمەلىيەتتە بەش تال قەلەمنى ئەكىرىپ باقساقمۇ شۇ، بۇنىڭدا زادى پەردىيەت چىقىپ تۇرىدۇ-دە. كۆرۈپ تۇرۇۋاتىدۇ، كۆرۈپ تۇرغىلى. ئۇ ھەرگىز زەۋجىيەت لازىم كەلمەيدۇ، پەردىيەت لازىم. ئۈچ دېگەندە. مەسىلەن، تاقلىغا ئوخشاش بىر ئۈچ دېگەن سان ئۈچۈن. ئۇ ئاتىلىدۇ، بۇ خىل ماھىيەتتىن ئىنپىكاكى دۇرۇس بولمىغان بۇ خاسسىنىچۇ، خاس ماھىيەتكە لازىم بولغان خاس دەپ ئاتىلىدۇ. ماھىيەتكە لازىم بولغان خاس. ماھىيەتكە لازىم بولىدىغان ياكى ماھىيەتتىن سىرتچۇ ۋۇجۇدقا لازىم بولىدىغان خاس دەپ مۇنداق بىر ئىككىگە ئايرىلىدۇ. مانىڭدا ماھىيەتكە لازىم بولغان خاس بۇ. پەردىيەت. پەردىيەت دېگەن بۇ بىر خاس. بۇ لازىم. سالاسە مەلزۇم. بۇ لازىم، بۇ مەلزۇمنى لازىم تۇتتى. بۇ لازىم تۇتۇشى پەقەت بۇ پەردىيەتنىڭ سالاسىدىنچۇ ھېچ ئايرىلالمايدۇ بۇ. قەيەردە ئۈچ دېسەك، ئۈچ تال نەرسىلا بولسا، ھە، بۇنى تاغلىق دېگەن گەپ كۆرۈنۈپ تۇرىدۇ. جۈپ ئەمەس، تاغ ئىكەن دېگەن گەپ كۆرۈنۈپ تۇرىدۇ. ۋە باشقا تاغ سانلارمۇ شۇنداق. بۇنىڭ ئۆزى ماھىيىتىنى لازىم تۇتقان سانلار ئاتىلىدۇ. بۇ خاسسىنى ماھىيىتىنى لازىم تۇتىدىغان سانلار، ماھىيەتتىن ھېچ ئايرىلالمايدىغان خاسسە دەپ ئاتىلىدۇ دەيدۇ. أو عن الماهية، أو عن الماهية الموجودة. يۇقىرىدا پەقەتلا ماھىيەتتىن. ما مەۋجۇت بولغان ماھىيەتتىن ئەمدى. قانداق دېسە، بأن يمتنع انفكاكه عنها باعتبار وجودها في الخارج دون الذهن، كالسواد الحبشي. فإن السواد ليس بلازم لماهية الحبشي من حيث هي هي، وإلا لكان كل إنسان أسود، بل لازم لوجوده، ويسمى هذا لازم الوجود. ياكى ئۇنىڭ ئىنپىكاكى دۇرۇس ئەمەس، يۇقىرىقىدەك ماھىيەتتىن دۇرۇس بولمىغان بولىدۇ. ماھىيىتىدىن پەقەتلىكىنلا ئۇنىڭ ئاجراپ، بوشاپ كېتىشى، ئۇ خاسنىڭچۇ ئايرىلىپ، ئۇزاقلىشىپ كېتىشى مۇمكىن ئەمەس. من حيث هي هي، يەنى زېھنەن ۋە خارىجەن. ياكى مەۋجۇت بولغان ماھىيەتتىن. بۇ زېھىندىكى ئەمەس، نەق رېئاللىقتىكى، ئەمەلىيەتتىكى بار بولغان ماھىيەتتىن ئۇ خاسسىنىڭ يىراقلاپ ياكى بوشاپ ياكىچۇ پارچىلىنىپ ئايرىلىپ كېتىشى مۇمكىن ئەمەس. شۇ سۈرەتلەرنىڭكى مۇمتەنى بولىدۇ، مەمنۇ بولىدۇ. ئۇ خاسسىنىڭ ئىنپىكاكى ئەنھا. نېمىدىن؟ ئاي مەۋجۇت بولغان ماھىيەتتىن. ئاي يۇقىرىقى ماھىيەتتىن. مانىڭچۇ مەۋجۇت بولغان ماھىيەتتىن نېمە بولغان بولىدۇ؟ ئۇنىڭ ئىنپىكاكى، يەنى ئايرىلىپ كېتىشى پەقەتلا مەمنۇ بولىدۇ، چەكلىنىدۇ. ئۇ نېمىنىڭ؟ ئۇ مەۋجۇدۇل ماھىيەتنىڭكى، ماھىيەتۇل مەۋجۇدنىڭكى مەۋجۇت بولغان بىلەن سىرتلا بەس، ئەمما زېھنىمىزدە ئەمەس. ئانىڭدا يۇقىرىقىچۇ ماھىيەتتىنلامتى، مانىڭدا نېمىدىنتى؟ مەۋجۇت بولغان ماھىيەتتىن. ئۇ ماھىيەتتىن ئىنپىكاكى مەمنۇ بولغان مىسالى، مەسىلەن، كەلپەردىيە سالاس دېدۇق. بۇنى لازىمىل ماھىيە دېدۇق. مانىڭدىچۇ دېسە، مانىڭدا پەقەتلا خارىجدا مەۋجۇتلۇقىغا ئېتىبارەن. ئەمما زېھنىمىزدە ئەمەس. ساۋاتقا ئوخشاش ھەبەشىگە نىسبەتەن، قارا دېگەن ئوخشاش بىر ھەبەشىستانلىق بىر ئىنسان ئۈچۈن. چوقۇم ساۋات، قارىلىق، قارا تەنلىك دېگەن گەپ، قارا رەڭ دېگەن گەپ، بۇ لازىم ئەمەستە، ھەبەشىنىڭ ماھىيىتىگە نىسبەتەن، ئۇ ھەبەش، ھەبەش بولغانغىلا، ئۇ ئىنسانلىق ئېتىبارى بىلەن، من حيث هي هي. ئۇ ھەبەشى، ھەبەشى بولغانلىق جەھەتتىن ئۇ ھەبەشىنىڭ ماھىيىتىغىچۇ ئۇ ساۋات دېگەن لازىم ئەمەس. ئۇنىڭ ماھىيىتىنى ئاختۇرساق، ھەممىمىزنىڭكى ئورگانىزم ئوخشاش. پەقەتلىكىنلا بۇ زادى ئۇ سىرتتىكى دۇنياغا قاراپ باقساق، ئەمەلىيەت ئالىمىگە قاراپ باقساق، ھەبەشىستان ۋە مانا شۇ ساھىللاردىكى ۋە باشقا ئافرىقىيە دۆلەتلىرىگە قاراپ باقساق، بۇ ساۋات كۆرۈلۈپ تۇرۇپتۇ نەق مەيداندا. ئەمما ئىچكى دۇنياسىغا قارىساق، ئىچكى ھەممە ئورگانىزمى باشقىلار بىلەن ئوخشاش. ئەمما سىرتقى ۋۇجۇدتىكى، سىرتقى خارىجدىكى ۋۇجۇد ئېتىبارى بىلەن بۇچۇ، بۇ نېمە؟ بۇ لازىم. بۇنىڭ ئىنپىكاكى دۇرۇس ئەمەس دەيدۇ. ساۋاتقا ئوخشاش ھەبىشى، ھەبەشى ئۈچۈن. مەسىلەن، پىل دېگىنى شۇ دېمەكچى. پىل خارىج دۇنە زېھن دېدى. سىرتتىكى، ئەمەلىيەتتىكى ۋۇجۇد بولغان ئېتىبار بىلەن. ئەمما زېھىندە ئەمەس. ساۋات، مەسىلەن، لازىم ئەمەس. ھەبەشىنىڭ ماھىيەتلىكى لازىم ئەمەس. ئۇ نېمە؟ ھەبەشى، ھەبەشى بولغانلىق جەھەتتىنلا ساۋات دېگەن گەپ ھەبەشىنىڭ لازىم، ئۇ ماھىيىتىگە لازىم ئەمەس. ئەگەر ئۇ لازىم، ئۇ سەبەت، ساۋات، يەنى قارىلىق دېگەن گەپ ھەبەشىنىڭ ماھىيىتىگە لازىم دەيدىغان بولساق، ئىنسانلارنىڭ ھەممىسى قارا بولۇشى توغرا كېلىدۇ. ئەمەلىيەتتىچۇ، بۇلارنىڭكى ئۇ بىز نېمىسىگە، زېھىندىكى تەرىپىگە باقمايمىز. زېھىندە ئۇنى لازىم تۇتمايدۇ. پەقەت خارىجدىكىلارچۇ، ئۇ ساۋات نېمىنى، ھەبەشنىڭكى لازىم تۇتىدۇ دەيدۇ. ساۋات بەس. خارىجدا. بۇ ئاتىلىدۇ بۇنى لازىمەل ۋۇجۇد. مۇشۇ رېئاللىقتىكى ئەمەلىيەت ئالىمىدا مەۋجۇت بولغان نەرسىگە لازىم كەلگۈچى دەپ ئاتىلىدۇ دەيدۇ. وهو العرض اللازم. ۋە ئۇ ئەرەز، ئۇ ئەرەز، ئەرز، ئەرز لازىمدۇر. كالضاحك بالقوة بالنسبة إلى الإنسان. مەسىلەن، ضاحك بالقوة ئوخشاش ئىنسانغا نىسبەتەن. كۈلگۈچىكى ئۆزىنىڭكى، يوشۇرۇن كۈلگۈچى دېدۇق. بالقوة دېگەن يوشۇرۇن. مەسىلەن، بىر ئادەم شۈك تۇرغان بولسا، بۇ ئادەمنى الضاحك بالقوة دېيىشكە بولىدۇ. بۇنىڭ كۈلسە، كۈلۈش ئىمكانىيىتى بار، ئىقتىدارى بار. بىردىن بىر تەئەججۇب، بىردىن بىر ئەجىب، غەرىب بىر نەرسىنى كۆرسە يا ئاڭلىسىچۇ، ئۇنىڭ كۈلۈش قۇۋۋىتىدە بار، ھازىر نەق كۈلمىگەن بىلەن. بۇ خىل كۈلۈشچۇ ئۇنىڭ ۋۇجۇدىدىن پەقەت ئايرىلىپ كەتمەيدۇ بۇ. بۇ خىل ئەرز، ئەرز لازىم، ۋۇجۇدى پەۋقۇلئاددە، ۋۇجۇدى ئورنىغان، بۇ ئەرز بۇ. ئىنسانغا نىسبەتەن. ضاحك بالقوة. ضاحك بالقوة دېگەنلىكنىڭ ئۆزى ئەمەلىيەتتە نەق رېئاللىقتا يوق. ئۆزىنىڭ پېئلىدە ھازىر كۆرۈنمىدى. ئەمما ۋۇجۇدىدا شۇ كۈلۈش دېگەن گەپ بار. كۈلسە كۈلەلەيدۇ دېگەندەك. ياكى نېمە؟ أو لا يمتنع. بۇ ئەرز لازىمچۇ؟ قانداق بولىدۇ؟ أو لا يمتنع انفكاكه عنها، بل يمكن مفارقته عنها. ياكى مۇمتەنى بولمايدۇ دەيدۇ. ئۇنىڭ ئىنپىكاكى مۇمتەنى بولمايدۇ. يەنى مۇمتەنى بولىدۇ دېسە دۇرۇس ئەمەس دېگەن بولدى-دە. ئايرىلىش دۇرۇس ئەمەس دېگەن بولدى. لا كەلدى، بۇ نەپى بولدى. يەمتەنىئۇنىڭ مەنىسى بۇمۇ نەپى. نەپى نەپىنى ئىسپات قىلدى، نەپى نەپىنى نەپى قىلدى، ئىسپاتتىن پايدا بەردى. يەنى ئۇنىڭكى، ئۇ ئەرز لازىمنىڭكى، ئۇ ماھىيەتتىن ئىنپىكاكىچۇ، يەنى دۇرۇس دېگەن بولدى-دە بۇنىڭدا. دۇرۇس. أو لا يمتنع، مۇمتەنى بولمايدۇ ئۇنىڭ ئىنپىكاكى، ئۇ ئەرز لازىم ئىنپىكاكىچۇ، ئۇ ماھىيەتتىن مۇمتەنى بولمايدۇكى، يەنى دۇرۇس بولىدۇ. بەلكىم مۇمكىن بولىدۇ-دە، ئۇ ئۇ ئەرز لازىمنىڭ مۇپارىق بولۇشى، ئۇ ماھىيەتتىن ئايرىلىپ كېتىشى مۇمكىن. بۇ نېمە دەپ ئاتىلىدۇ دېگەندە، بۇنى وهو العرض المفارق. بۇ ئەرز، ئەرز مۇپارىق دەپ ئاتىلىدۇ دەيدۇ. ئۇ ئەرزنىڭ مۇپارىقىتى ئۇ ماھىيەتتىن مۇمكىن بولىدۇ. بل يمكن دېگەن ماۋۇ لا يمتنع انفكاكه عنها دەپ بايان قىلىپ تۇرىدۇ تېخىمۇ. ئۇنىڭ ئىنپىكاكى، ئەرزنىڭ ئىنپىكاكى ماھىيەتتىن مۇمتەنى بولمايدۇ دېگەنلىكىمىز نېمە بولدى، نېمە دېگەن بولدى، دېگەن بولدى. ئۇنىڭ ئىنپىكاكى بوشاپ، ئاجراپ كېتىشى مۇمكىن بولىدۇ دېگەن بولدى، دۇرۇس بولىدۇ دېگەن بولدى. ئۇ ئەرزنىڭ ئۇ ماھىيەتتىن مۇپارىقەت بولۇپ ئايرىلىپ كېتىشى دۇرۇس، مۇمكىن بولىدۇ. ۋە ئۇ ئەرز، يەنى ئۇنى، ئۇ قايسى ئەرز بولسا، ئۇ ئەرز ئەرزۇل مۇپارىقتۇر. ئايرىلىپ كەتكۈچى، مەلزۇمدىن ئايرىلىپ كەتكەن ئەرز. مەسىلەن، ئىنسان مەلزۇم، خاسسە نېمە؟ لازىم. بۇ يەردە ئايرىلىپ كېتىدۇ، ئۇ مەلزۇمدىن بۇ لازىم ئايرىلىپ كېتىدىغان ئەرز دەيدۇ. ئەرز مۇپارىق. مەسىلەن، وهو على قسمين. ئەمما بۇ ئەرز مۇپارىق بولسا ئىككى قىسىمغا بۆلۈنىدۇ دەيدۇ. بىرىنچى، ما تكون مفارقته بالفعل ألف يسيرا كمفارقة القيام عن القائم، ب عسيرا كمفارقة العشق عن العاشق. قانداق بۇ ئىككى قىسىمغا بۆلۈنىدۇ بۇ ئەرز مۇپارىق دېسە، بۇ ئايرىلىپ كېتىدىغان، بۇ لازىم مەلزۇمدىن ئايرىلىپ كېتىش دۇرۇس بولىدىغان، ئىنپىكاكى مۇمتەنى بولمايدىغان، ئىنپىكاكى ئۇنىڭ مۇپارىقىتى مۇمكىن بولىدىغان بۇ ئەرز قانداق بولۇپ ئىككى قىسىم بولىدۇ؟ قېنى قايسى قايسى دېگەندە، بىرى، بىر ئەرزكى بولىدۇ، ئەرزنىڭ مۇپارىقىتى بىلفېئل بولىدۇ-دە، نەق رېئاللىقتا، ئەمەلىيەتتە. ئۆزىنىڭ يوشۇرۇن خېشىم كۈچىدە. ئىچكى دۇنياسى ئەمەس، سادە ئەمەلىيەت چىقمىدى بۇ. ھازىر مەسىلەن مەن گەپ قىلىۋاتىمەن. مۇتەكەللىم بىلپېئل دەيدۇ-دە. گەپنى شۇنداق قىلىپ توختىدىم، مۇتەكەللىم بىلقۇۋۋە بولىمەن. ئۇنى مۇتەكەللىم دەپ سۈپەتلىنىدۇ، مەسىلەن. ئەمما بىر ئارىزغا بولىدۇ، ئارىز مۇپارىقەتتە ئەينەن نەق رېئاللىقتا، نەق مۇشۇ مىنۇتتا بولىدۇ زادى، ئەمەلىي ئەھۋال، ئەمەلىيەتتە. بۇ بولۇشىمۇ ئىككى خىل بولغان بولۇپ، بىرىنچى، ئەلىپ قىسىملىق بولىدۇ، بە قىسىملىق بولىدۇ. ئۇ ئەلىپ قىسىملىقى ئايرىلىش سەل ئوڭايراق. قانداق ئوڭاي دېسە، خۇددى بىر قىيامنىڭكى ئايرىلىپ كەتكىنىگە ئوخشاش قائىمدىن. بىر ئادەم ئۆرە تۇرغان ئادەم ھەمىشە ئۆرە تۇرۇۋەرمەيدۇ-دە. بىردەم تۇرۇپ بېقىپ، بىردەم لوككىدە ئولتۇرغۇسى كېلىدۇ. بۇ يەردە قائىم دېگەن گەپ ئايرىلىپ كەتتى. ئۇ ئايرىلىپ كېتىش تولىمۇ يەسىر، ئاددىي ساددىي بىر ئايرىلىش بۇ. ئۇنداق بىر ئادەم دىققەتمۇ قىلمايدۇ ئۇنىڭغا. يەنى ئەلىپ قىسمى مۇنداق. ئۇنىڭ بە قىسمى، ئۇنىڭ ئايرىلىپ كېتىشى، بىلپېئىل ئايرىلىپ كېتىشى سەل تەسراق بولىدۇ. خۇددى بىر ئىشقىنىڭ ئايرىلىپ كەتكىنىگە ئوخشاش ئاشىقتىن. بىر ئاشىق بىر مەشۇققا ئاشىق بولسىچۇ، ئۇنىڭ ئىشقى ئايرىلىپ كەتسىمۇ، ئۇ خېلىغىچە ئۇنىڭ تەسىرىدىن ئايرىلىپ كېتەلمەيدۇ-دە. ئۇ ئايرىلىش خېلى قىيىنغا توختايدۇ. شۇڭا ئەسىرەن دېگەن ئۈچۈن. بۇ مۇپارىقە بىلفېئىل ئەلىپ يەسىر بولىدۇ، بە ئەسىر بولىدۇ. ئەلىپ يەسىرەن، بە ئەسىرەن. مۇنداق بولىدۇ. سەل تەسراق توختايدۇ. ئۇ ئاشىق ئۆزىنىڭ مەشۇقىدىن ئايرىلىپ كەتسىمۇ، ئارىدىكى ئىشقىنىڭ ئايرىلىپ كەتكىنىگە ئوخشاش. ئۇ ئىشقنى ئۇنتۇپ ئۇنى، ئۇ قىلىش خېلى ئۇزاققا توختايدۇ-دە، خېلى قىينىلىدۇ، خېلى جىق ۋە ئۇنىڭغا تەھەممۇل، بەرداشلىق بېرىش توغرا كېلىدۇ. شۇ ۋەجىدىن مۇنداق ئەسىر، تەس بولىدۇ دەيدۇ. بۇ مۇپارىقەت بىلفېئىل ئوڭاي بولىدىغان بولىدۇ ۋە تەس بولغان بولىدۇ. قىيىن بولغان بولىدۇ. ئىككىنچى، ما تكون مفارقته بالإمكان. ھەم ئۇنىڭ مۇپارىقىتى بىلپېئىل بولىدىغىنى ئىككىگە بۆلدى، ئەنە. ئەلىپ يەسىرەن، بە ئەسىرەن بولدى. ھەم ئۇ خاسسىنىڭ مۇپارىقە بولىدىغىنى، خاسسىنىڭكى بىلپېئىل مۇپارىقە بولىدىغىنى، بىر نەرسىگە بولىدۇ ئۇنىڭ مۇپارىقىتىچۇ، ئايرىلىشى بىلئىمكان بىلەن. ئۇ مۇمكىن. ئەمما تېخى بولۇپ باقمىغان. ئەگەر بولسا بولۇۋېرىدۇ دېگەندەك. كمفارقة حركة الأفلاك فإنها لا تنفك عن الفلك بالفعل مع أنها ممكن الانفكاك عنه. خۇددى پەلەكنىڭ، ئاسمان جىسىملىرىنىڭ ھەرىكىتىنىڭ ئايرىلىپ كەتكىنىگە ئوخشاش. مەسىلەن، كۈن توپپىدە ماڭماي توختاپ قاپتۇ. يا ئاي، ياكى ئۇنىڭدىن باشقا سەبئە سەييارە ۋە باشقا نۇجۇملار ھەرىكىتى توختاپ قاپتۇ، ھەرىكىتى ئايرىلىپ كەتكەن ئوخشاش. چوقۇم بۇ ئايرىلمايدۇ پەلەكتىن، ئەمەلىيەتتە، رېئاللىقتا ئايرىلمايدۇ زادى. ۋە ئايرىلىپ باقمىدى، ئەمما ئايرىلمايدۇ. بىلفېئىل. داۋام، مۇنداق داۋام قىلىپ تۇرىدۇ. تا ئىلە يەۋمىل قىيامەتكە. لېكىن شۇنداق تۇرۇقلۇقكى، ئۇ مۇپارەقەت، ئۇ پەلەكنىڭ ھەرىكىتىنىڭ مۇپارىقىتى، ئۇ پەلەكتىنچۇ ئىنپىكاكى مۇمكىن ئۇ. توختاپ قالسا توختاپ قېلىۋېرىدۇ. توختاپ قالسا توختاپ قېلىۋېرىدۇ. مەسىلەن، كۈن ھەرىكىتى توختىسا توختاۋېرىدۇ، ئاينىڭ ھەرىكىتى توختىسا توختاۋېرىدۇ. ئۇنىڭ ھەرىكىتىنىڭ توختاپ قالغانلىقى، ئۇ نېمە بولمىغاندىكىن، ئۇ بىر نېمە، ئاللا تائالانىڭ قۇدرىتىگە نىسبەتەن ھېچنېمە ئەمەس. رەسۇلۇللانىڭ دەۋرىدە، مەسىلەن، ئاي مەن ئىككى پارچە قىلىنغان، اقتربت الساعة وانشق القمر دېگەن ئوخشاش ئايەتنىڭ نەسسىگە، روھىغا بىنائەن. ئۇنىڭغا ئوخشاش، مەسىلەن، بۇ ئاسمان جىسىملىرىنىڭ ھەرىكىتىنىڭ توختاپ باقمىدى. بىلفېئىل ئۇ ئايرىلمايدۇ. ئەمما لېكىن ئۇنىڭدىن ئايرىلىشى مۇمكىن، ئىمكانچىلىقى بار. ئۇ مۇمتەنى يا مانداق ئەمەس. ئۇ قەتئىي ئايرىلىش، ئۇ مۇمتەنى، مەمنۇ ئەمەس. بەلكىم بولسا بولۇۋېرىدۇ، ئەمما بولۇپ باقمىغان دېگەندەك. بۇمۇ بىر مۇپارەقە. بۇنچە بۇ ئەرزنىڭكى، مەسىلەن، ئەرز مۇپارەقە بىلفېئىلنىڭ بىر تۈرى. وكل واحد منهما، أي من العرض اللازم والعرض المفارق، ۋە ھەر بىرى ئۇ ئىككىسىدىن، قايسىدىن؟ ئەرز لازىم ۋە ئەرز مۇپارىقتىن ئىبارەت بۇ ئىككىلىسى قانداق بولىدۇ دېگەندە، إما أن يختص بحقيقة واحدة وهي الخاصة وهي ثلاثة أقسام. ئەم بۇنىڭ ھەر بىرى نېمىدىن؟ ئەرز لازىم ياكى ئەرز مۇپارىقتىن بولغان ھەر بىرىچۇ يا بىر ھەقىقەت خاس بولىدۇ. ئۇ بولسىمۇ نېمە؟ ئەرز خاسسە. بۇنىڭ ئۆزى ئۈچ قىسىم بولىدۇ دەيدۇ. بىرىنچى قىسىم قانداق؟ الأول ما توجد في جميع أفراد ذي الخاصة مع امتناع انفكاكها عنه، وتسمى هذه خاصة شاملة لازمة. بىرىنچى قىسىم، بىر خاسسىكى تېپىلىدۇ، خاسسىنىڭ ئىگىسى بولغۇچىنىڭكى ئەپرادلىرىنىڭ، يەنى ئىنساننىڭ دەيلى، ئىنساننىڭ ئەپرادلىرىنىڭ جەمئىي زادى پۈتۈن نېمىلىرىدە، پۈتۈن ئىنسانىيەتنىڭ ھەممىسى تېپىلىدۇ بۇ. ئۇنىڭ ئايرىلىپ كېتىشى. ئۇ قايسىنىڭكى؟ ئۇ خاسسە لازىم، ئۇ خاسسىنىڭكى، ئۇ ئىنساندىن ياكى ئۇ زىل خاسسىدىن، زىل خاسسە ئىنسان دەپ تۇرايلى. ئاي زىل خاسسىدىن ئۇ خاسسىنىڭ ئىنپىكاكى مەمنۇ بولۇشى بىلەن، ئۇنىڭ ئايرىلىپ كېتىشى پەقەت دۇرۇس بولماسلىقى بىلەن پۈتۈن زادى بۇ ئىنسانىيەتنىڭكى ئەپرادلىرىنىڭ جەمئىيسى تېپىلىدۇ. ئاتىلىدۇ بۇ خاسسە، نېمە دەپ ئاتىلىدۇ؟ خاسسە. داھىككە ئوخشاش، مەسىلەن. خاسسە دېيىشىمىز باشقىلار تېپىلمايدۇ. شامىلە دەپ ئاتىلىدۇ. شامىل دېيىشىمىز زادى في جميع أفراد ذي الخاصة. توجد في جميع أفراد ذي الخاصة. دېمەك، بۇ نېمىنىڭكى؟ ئاشۇ مەلزۇم بولغان، يەنى ئىنساننىڭ ئەپرادلىرىنىڭ ھەممىسىدە، جەمئىيسىدە تېپىلىدۇ. ئۇ ئايجىن شامىل دەپ ئاتالدى. دۇنيادا 8 مىليارد نەچچە يۈز مىليون ئىنساننىڭ ھەممىسىدە ئۇ خاس داھىك دېگەن گەپ مەۋجۇت، داھىك بىلقۇۋۋە. لازىم دەپ ئاتالدى. ھەم بۇ ماھىيەتتىن خارىج ئىنساننىڭ ماھىيىتى. ئەمما ماھىيەتكە لازىم. ماھىيەتتىن ھېچ بۇ ئايرىلالمايدۇ بۇ داھىك. كالضاحك بالقوة بالنسبة إلى جميع أفراد الإنسان، فإن الضاحك بالقوة يوجد في جميع أفراد الإنسان مع امتناع انفكاكه عنه. داھىك بىلقۇۋۋىغا ئوخشاش. ئىنساننىڭ ئەپرادلىرىنىڭ ھەممىسىگە نىسبەتەن، ھەممىسىگە قاراپ باقساق، توغرا. مەيلى ھەقىقەتەن قاپىقىنى تۈرۈپ، مەيلى ھاياتى بىرەر قېتىم كۈلمەيدىغان ئادەمنىمۇ ضاحك بالقوة دەيمىز ئۇنى. ئۇ چوقۇم لازىم، ئۇنىڭ ۋۇجۇدىدا بار زادى. ئاي، غور قاپاق، مۇنداق ھېلىقى، غور قاپاق دەيمەن. ھېلىقى غورىيىۋالغان ئادەمدەك، مۇنداق ھېلىقى تەرسۈرۈن، كۈلۈمنىڭكى، كۈلكىنىڭ ئەسىرى مۇنداق مەۋجۇت بولمىغان ئادەمدىمۇ بۇ ضاحك بالقوة مەۋجۇت ۋۇجۇدىدا. ئەگەر بىردە بىر تەئەججۇب، بىردە بىر ئەجىب، بىردە بىر غەرىب بىر نەرسىنى كۆرسە يا ئاڭلىسا، يا بايقىسا، كۈلۈپ كېتىشى مۇمكىن. ئۇ ۋۇجۇدىدا بار زات، بالقوة بار، بالفعل ئەمەلىيەتتە كۈلمىگەن بىلەن. بۇ زات لازىم، بۇ خاسسىچۇ، خاسسە شامىلە لازىمە. بۇ ئىنسانغا خاس. بۇ ئىنساننىڭ پۈتۈن ئەپرادلىرىنىڭ ھەممىسى تېپىلىدۇ، ھەممىنى ئۆز ئىچىگە ئالغان. بۇ ھەم ئىنساننىڭ ئۆزىگە لازىم، ئەمما ئىنساننىڭ ماھىيىتىدىن خارىج. خاس الضاحك بالقوة ئوخشاش ئىنساننىڭ ئەپرادىنىڭ ھەممىسىگە نىسبەتەن چوقۇم الضاحك بالقوة تېپىلىدۇ، ئىنساننىڭ ئەپرادىنىڭ ھەممىسى تېپىلىدۇ. ئۇ ضاھىكنىڭچۇ ئايرىلىپ كېتىشىنىڭ مەمنۇ ئىكەنلىكى بىلەن ئۇ ئىنساندىن. ئۇ ضاھىك ئىنساندىنچۇ بوشاپ، پارچىلىنىپ كېتىشىنىڭكى چەكلىنىش بىلەن، مۇمتەنى بولۇش بىلەن ئۇ ئىنساندىن. ئىككىنچى قىسمى، ما توجد في أفراد ذي الخاصة، لكن يجوز انفكاكه عن كل واحد من أفراد ذي الخاصة. ئىككىنچى قىسىم قايسى دېسە، بىر خاسسىگە تېپىلىدۇ. خاسسە، خاسنىڭ ئىگىسىنىڭ ئەپرادلىرىدا. ھەممىسى ئەمەس. يۇقىرىچۇ في جميع أفراد الإنسان. مانىڭچۇ في أفراد ذي الخاصة. يەنى ذي الخاصة ئىنسان دېمەكچى بۇ. خاسنىڭ ئىگىسى نېمە؟ ئىنسان. ئىنساننىڭ ئەپرادلىرىدا. ئەپرادلىرىنىڭ ھەممىسى ئەمەس. يۇقىرىدا نېمە ئىدى؟ في جميع أفراد الإنسان دەپ بۇنى تېپىلاتتى. مانىڭدا في أفراد ذي الخاصة. لېكىن دۇرۇس بولىدۇ ئۇنىڭ ئىنپىكاكى. لېكىن دۇرۇس بولىدۇ ئۇ خاسنىڭ ئاجراپ كېتىشى. ئۇ ئىنساندىن بوشاپ كېتىشى مۇمكىن. ھەر بىردىن خاسنىڭ ئەپرادلىرىدىن بولغان ھەر بىردىن، مەسىلەن، ئۇ ئىنپىكاكى دۇرۇس. قانداق دېگەندە، مەسىلەن، وتسمى، قېنى، قانىغا ئوخشاش دېسە، مەسىلەن، الضاحك بالفعل دېگەن ئوخشاش. الضاحك بالفعل دېدۇق. يۇقىرىقى نېمە ئىدى؟ ضاحك بالقوة ئىدى. ضاحك بالقوة. ئۇ زادى مەڭگۈ ئايرىلمايدۇ. ھەر قانداق ئادەمنىڭ ۋۇجۇدىدا تېپىلىدۇ. ماۋۇچۇ دېسە، ئەمدى بۇ ھەممىسى تېپىلمايدۇ. ضاحك بالفعل دېگەن. مەسىلەن، بىر ئادەم كۈلۈپ تۇرغان پەيتتە ضاحك بالقوة، ضاحك بالفعل دېگىلى بولىدۇ. ئەمما كۈلمەي تۇرۇپتۇ، ئۇخلاپ قېپتۇ، يا بىر ئىبادەت قىلىپتۇ، قۇرئان ئوقۇۋېتىپتۇ، يا بىر نەرسە يەۋېتىپتۇ، كۈلكە دېگەن نەرسىنى پەقەت كۆرۈپ باقماپتۇ. ئۇنى ئايرىلىپ كەتتى، ئىنپىكاكى دۇرۇس بولدى مانا. ضاحك بالفعل دېگەن نەق شۇ مىنۇتتا، نەق شۇ سېكۇنتتا كۈلۈپ تۇرغان بولسا، ئۇ ضاحك بالفعل بولىدۇ. ئەگەر ئۇنداق بولمىسىچۇ، ئۇ ضاحك بالفعل دېگىلى بولمايدۇ، ئۇنى ئىنپىكاكى دۇرۇس بولۇپ قالغان بولدى-دە. ئۇ ضاحك بالقوة نىڭ ئەكسىچە. وتسمى هذه خاصة شاملة غير لازمة كالضاحك بالفعل بالنسبة إلى الإنسان. ئۇ ئاتىلىدۇ بۇ خاسسىنى. خاس دەپ ئاتىلىدۇ. بۇمۇ خاسسە توغرا. ئىنساندىن تېپىلغان نەرسە باشقا. شامىل دەپ ئاتىلىدۇ زادى. بۇ ھەممىسى ئىنساننىڭ ئۆزىدە بار. ھەممىسىنىڭ ۋۇجۇدىدا بار. ئىنسانلار بولغاندىكىن ۋۇجۇدىدا بار. ئەمما بۇچۇ لازىم ئەمەس. ئايرىلىپ كېتىپمۇ قالىدۇ. مۇنداق گەپ قىلماي گەپ قىلىپ تۇردى. يا كۈلمەي قاپاق سۈرۈپ تۇردى. غەزەپلىك ھالدا. مەسىلەن، ما ۋاقىتچۇ بۇ ئىنپىكاك دۇرۇس بولۇپ قالدى. ضاحك بالفعل ئوخشاش ئىنسانغا نىسبەتەن شۇ سېكۇنتتا كۈلگۈچى دېگەنگە ئوخشاش. ضاحك بالفعل دېگەن رېئاللىقتا، ئەمەلىيەتتە شۇ سېكۇنتتا كۈلۈپ تۇرغۇچى دېگەنگە ئوخشاش. فإنه يوجد فيه في وقت دون وقت. چوقۇم بۇ ضاحك بالفعل دېگەن تېپىلىدۇ ئىنساندا. بىر ۋاقىت تېپىلىپ قېلىپ، يەنە بىر ۋاقىت تېپىلمايمۇ قالىدۇ. ھەمىشە ھاياتنىڭ ئۆزى كۈلۈش بىلەنلا ئۆتمەيدۇ. بەزى كۈلۈپ قاپ قالىدۇ، بەزى كۈلمەيمۇ قالىدۇ. كۈلگەن ۋاقتى، مانا شۇ نېمە بولغان ۋاقتى شۇ، لازىم بولغان ۋاقتى. خاس شامىل لازىم بولغان ۋاقتى. كۈلمەيدىغان ۋاقىتچۇ؟ خاس شامىل غەيرىي لازىم بولغان ۋاقتى شۇ. ئۈچىنچى قىسىم نېمە بولسا، ئۈچىنچى قىسمى ما لا توجد في جميع أفراد الخاصة، بل توجد في بعضها، وتسمى هذه خاصة غير شاملة كالكاتب بالفعل بالنسبة إلى أفراد الإنسان، فإنه يوجد في بعض أفراد الإنسان دون بعضها. ئۈچىنچىسى، ئۇ خاسسىنىڭ، يەنى ئىنساننىڭ ئەپرادلىرىنىڭ ھەممە يېرى تېپىلمايدۇ. ھەممە 8 مىليارد مۇشۇ پۈتۈن دۇنيادىكى ئىنسان ھەممىسى تېپىلمايدۇ بۇ. خاس، يەنى زىل خاس كىم؟ خاسنىڭ ئىگىسى، خاسنىڭ ساھىبى بولغان ئىنسان. ئەپرادلىرىنىڭ ھەممىسى تېپىلمايدۇ ئۇ خاس. بەلكىم تېپىلىدۇ ئۇ خاس، ئۇ زىل خاسنىڭ بەزىسى تېپىلىدۇ، ھە. بەزىسى تېپىلىدۇ. ئاتىلىدۇ بۇ خاسنى خاسقى غەيرىي شامىل. ھەممىنى ئۆز ئىچىگە ئالغان ئەمەس. ھەممە ئادەم ئۇ خىل لاياقەت، ئۇ خىل سالاھىيەتكە ئېرىشەلىگەن، ئۇ خىل ياراملىق بولمايدۇ دۇنيادا. كاتىپ بىلپېئىلغا ئوخشاش ئىنساننىڭ ئەپرادىغا نىسبەتەن. ئەمەلىيەت يازغۇچى دېدۇق. ھەممە ئادەم قولى قەلەم تۇتالايدىغان، يازالايدىغان، مۇنداق بولالمايدۇ. چوقۇم بۇ كاتىپ بىلپېئىل دېگەن تېپىلىدۇ. ئىنساننىڭ ئەپرادىنىڭ بەزىسى تېپىلىدۇ. بەزى ئادەم كاتىپ بولىدۇ. يازالىغانلار، ئوقۇيالىغانلار. دون بعض، ئۇنىڭ بەزىسى. بەزى ئۇممىيلار جىق. ئۇلار كاتىپ بىلپېئىل دېگىلى بولمايدۇ. ئەمما كاتىپ بىلقۇۋۋە دېگىلى بولامدۇ؟ بولىدۇ. چۈنكى ئاللا تائالا ئۇنى قانداق ئوقۇيالايدىغان، بىلمىگەننى بىلدۈرگەن، يازالايدىغان مۇنداق قىلىپ ياراتقان، ۋۇجۇدىدا شۇنداق بىر مەلىكە، بىر كۈچ قۇۋۋەت بىلەن بىللە ياراتقان. وترسم الخاصة. بۇ يەردە بۇ خاسسىنى رەسىم تەرىپ قىلىنىدۇ. يەنى وتعرف الخاصة بتعريف خاص، بتعريف رسمي دېمەكچىدە، بتعريف رسمي. بۇ خاسسىنىچۇ تەرىپ قىلىنىدۇ، قايسى تەرىقىدە دېسە، رەسىم تەرىقىدە. قانداق دېسە، بأنها كلية تقال على ما تحت حقيقة واحدة فقط يخرج به الجنس والعرض العام. ئۇ خاس دېگەن ئۇ بىر كۈللىي. كۈللىي نەرسە ئەمما. دېيىلىدۇ ئۇنى بىر ھەقىقەتنىڭ ئاستىدىكى نەرسە. پەقەت ئىنساننىڭ ئاستىدىكى بولغان نەرسىنىڭ بىر ھەقىقەتكە، بىر ھەقىقەتتىن نېمە مەقسەت؟ ئىنسان. ئىنساننىڭ ئاستىدىكى نەرسىنىڭ ھەممىسىگە، پۈتۈن ئىنساننىڭ ئەپرادلىرىغا، بارلىق يەر شارىدىكى ئىنساننىڭ ھەممىسىگە دېيىلىدۇ زادى خاس. ضاحك دېيىلىدۇ، بولدى، بۇنى كۈلەلەيدۇ. يا بىلقۇۋۋە كۈلىدۇ، يا بىلپېئىل. بار. مەسىلەن. ياكى ئەمەلىي رېئاللىقتا كۈلۈپ تۇرغان بولىدۇ، يا ۋۇجۇدى بار بولغان بولىدۇ. بۇ خاس دېگەن مانا مۇشۇ، بۇ بىر كۈللىي بۇ، ئەمەلىي كۈللىي. دېيىلىدۇ بۇنى بىر ھەقىقەتنىڭ ئاستىدىكى نەرسىگە، پۈتۈن ئەپرادلارغا. بۇ گەپ بىلەنچۇ، بۇ گەپ، بأنها كلية تقال على ما تحت حقيقة واحدة فقط دېگەن گەپ چىقىپ كېتىدۇ، مۇشۇ گەپنىڭ ئۆزى بىلەن جىنس ۋە ئەرز ئام چىقىپ كېتىدۇ. چۈنكى جىنس دېگەندە قانداق دېيىلىدۇ؟ كۆپ ھەقىقىتى مۇختەلىپ بولغان نەرسىگە دېيىلىدۇ. بۇندىن بۇرۇن دېگەندەك، جىنسنىڭ ھەقىقىتى نېمە ئىدى؟ تەرىپى كلي مەقۇل على كثيرين مختلفين في جواب ما هو. بىر ھەقىقەت ئەمەس، مۇختەلىپ بولغان ھەقىقەت دېيىلىدۇ. ئەرز ئامچۇ بولسا، ئەرز ئام ھېچقانداق جاۋابقا دېيىلمەيدۇ. ئۇ يۈزدىن بۇ يەردە جىنس بىلەن ئەرز ئام چىقىپ كېتىدۇ. تەرىپ قىلىنىدۇ بۇ خاسسىنى رەسىم، يەنى رەسىم تەرىپ بىلەن. بۇ قانداق تەرىپ قىلىنىدۇ دېسە، يەنى قولا ئەرزىيا تەرىقىدە. يەنى كلية تقال على ما تحت حقيقة واحدة فقط قولا عرضيا. بۇنى ئارزىي، قولا عرضيا. بۇ ئارزىي نېمە؟ بۇ كۈللىيكى ئارزىي بىر دېيىلدىكى بىر ئارزىي تەرىقىدە دېيىلىدۇ دەپ مانداق دېيىلىدۇ. بۇ گەپ بىلەن قولا ئەرزىيا دېگەن گەپ بىلەن نېمە چىقىپ كېتىدۇ دېگەندە، نەۋ بىلەن پەسىل چىقىپ كېتىدۇ. وإما أن يعم كل واحد من اللازم والمفارق. ۋە ياكى ئۇ خاسسە، لازىم، خاس لازىم ۋە خاس مۇپارىقتىن بولغان ھەر بىرسىدىن ئام بولۇپ كەتكەن بولىدۇ. خاسسىنىڭ ئۆزى بۇ يەردە مەيلى ئۇ لازىم بولسۇن، خاس، ۋە ئۇ خاس ياكى مۇپارىق بولسۇن، ھەممىدىن ئام، ھەممىدىن يۇقىرى ۋە ئەتراپلىق، ئومۇم ۋە شۇمۇل خاراكتېرلىك بولىدۇ دەيدۇ. ياكى ۋە يا شۇ ئام بولىدۇ، حقائق فوق حقيقة واحدة. بىر قانچە ھەقىقەتكە ئام بولىدۇ-دە. ئىنسان، بەقەر، غەنەم، ئۇ، بۇ دېگەن ئوخشاش. بىر ھەقىقەتنىڭ ئۈستىدىكى پەقەت بىر ئىنسانغا ئەمەس، بىر نەچچە ھەقىقەتكە ئام بولىدۇ. بۇ ئەرزى ئامدۇر. فاللازم منه كالمتنفس بالقوة، فإنه عرض لازم غير منفك عن ماهية الحيوانات غير مختصة بحقيقة واحدة. بۇ ئەرزى ئام لازىم كەلگۈچى ئۇنىڭدىن يەنە، فاللازم منه. ئۇ ئەرزى ئام يەنە، فاللازم منه، لازىم كەلگۈچى ئۇ نېمىدىنچۇ، ھېلىقى بىر قانچە ھەقىقەتتىن، فاللازم منه كالمتنفس بالقوة. مۇتەنەپپىس بىلقۇۋۋەگە ئوخشاش. ئۇ خاسسە ئەرز لازىم، ئەرز مۇپارىقتىنمۇ ئام بولىدۇ. ئام بولىدۇ، يەنە بىر قانچە ھەقىقەتنىڭ ئۈستىگە ئام بولىدۇ، بىر ھەقىقەت ئەمەس، بىر قانچە ھەقىقەتكە. فوق حقيقة واحدة، بىر ھەقىقەتتىن ئۈستۈن بىر قانچە ھەقىقەتكە ئام بولىدۇ. بۇ ئەرز ئام. ھەم ئۇنىڭدىن لازىم كەلگۈچى نەرسە نېمە دېسە، مۇتەنەپپىس بىلقۇۋۋەگە ئوخشاش. مۇتەنەپپىس بىلقۇۋۋە. مەسىلەن، بىر ئادەم ھازىر گەپ قىلىۋاتىمەن، تىنماي تۇرۇپ، 1 مىنۇت، 2 مىنۇتنىڭ بىرسىگە دەي. بۇ مۇتەنەپپىس بىلقۇۋۋە بولىدۇ. بۇ ئەرز لازىم. بۇمۇچۇ بۇ ئەرز، ئەرز بۇمۇ، ئەمما لازىم. ئايرىلىپ كەتسە ھايات ئايرىلىدۇ-دە. غير منفك عن ماهية الحيوانات. بۇ ياشاش، ھايات ئىگىلىرىنىڭ ماھىيىتىدىن بۇ ئاجراپ كەتسە بولمايدىغان. مۇنداق لازىم بۇ. مۇتەنەپپىس، تىنغۇچى، تىنىق دېگەن ئايرىلىپ كەتسە بولمايدۇ-دە. ئەمما بۇ غير مختصة بحقيقة واحدة. بىر ھەقىقەتكە ياكى ئىنسانغا، يا كالىغا، يا ئاتقا، مۇنداق بىر ھەقىقەتكە خاس ئەمەس، بەلكىم بىر نەچچە ھەقىقەتكە ئام بولىدۇ دەيدۇ. والمفارق منه كالمتنفس بالفعل. ھەم ئۇ لازىمدىن بولغان، لازىم مۇپارىق كەلگۈچى بولسا، كالمتنفس بالفعل. مۇتەنەپپىس بىلپېئلغا ئوخشاش دەيدۇ. فإنه عرض مفارق ينفك عن ماهية الحيوانات غير مختصة بحقيقة واحدة. بۇ مۇتەنەپپىس بىلپېئل دېگەن نېمە بولسا، بۇ بىر ئارىز. بۇ ئايرىلىپ كەتكۈچى. بۇ ھاياتلىقنىڭ، جېنىۋار نەرسىلەرنىڭ ماھىيىتىدىن ئايرىلىپ كېتىدىغان بۇ ئارىز بۇ. مۇتەنەپپىس بىلپېئل. دېدۇق، مەسىلەن، بىزمۇچۇ بۇ بىر ھايۋاناتلارنىڭ تۈرى بولغان ئىنسان. بىز ماھىيىتىمىز، مەسىلەن، گەپ قىلىپ تۇرۇپ، يا قارا-ئاقنى تازا شۇ بىر سەپ، يا يېرىم سەپ قۇرئان ئوقۇۋېتىپ، بىرلا تىنىدىدا، ئارىلىقتىكى، شۇنداق بىر تىنىغان يېرى نېمە بولدى بۇ؟ مۇتەنەپپىس بىلپېئل بولدى. بۇ يەردىكى تىنىق، تەنەپپۇس ئايرىلىپ كەتتى. بۇ ئارىز، ئارىز مۇپارىق بولدى. ئۇنىڭ تىنىقى چىقىپ كەتتى بۇنىڭ ۋۇجۇدىدىن. ئايرىلىپ كەتتى بۇ. ھايات ئىگىلىرىنىڭ ماھىيىتىدىن ئايرىلىپ كەتتى بۇ مۇتەنەپپىس بىلپېئل. بۇ مۇتەنەپپىس بىلپېئل دېگەن بىرلا ھەقىقەتكىلا، بىرلا ئىنسانغا، يا بىر بەقەرگە، يا بىر پەرەسكە، يا بىر بەغلىگە بۇ خاس ئەمەس. بەلكىم بىر نەچچە ھەقىقەت ئۈستىگە ئام بولىدىغان نەرسە. بۇ مۇسەننىپنىڭچۇ للإنسان وغيره من الحيوانات دېگەن سۆزى مۇتەئەللىق بولىدۇ بۇ ئىككىلا مىسالغا. ئەرز نېمە؟ لازىم ۋە ئەرز مۇپارىققا مىسال بولىدۇ. ۋە ئۇ ئىككىسىنىڭ ئومۇملۇقىنى ھەم بايان قىلىپ بەرگەن بولىدۇ. ويرسم أي العرض العام. رەسىم تەرىپ قىلىنىدۇ. أي يعرف العرض العام بتعريف الرسم دېمەكچى ئەسلى بۇ گەپ. تەرىپ قىلىنىدۇ بۇ ئەرز ئامنى ئەمدى رەسىم تەرىقىدە، رەسىم تەرىقىدە. رەسىم دېگەن نەرسىنىڭ ئەسىرى دەپ يۇقىرىدا كەتتۇق. مۇنداق بىر يۈزەكى، مۇنداق ھەقىقەتنى ئەمەس، ھەقىقەتتىن خارىج بولغان نەرسىلەرنى تەرىپ قىلىنىدۇ دېمەكچىدە. قانداق تەرىپ قىلىنىدۇ دېسە، تۆۋەندىكىدەك. ئۇ ئەرز ئام دېگەن، مەسىلەن، بأنه كلي يقال على ما تحت حقائق مختلفة. بۇ ئەرز ئام دېگەن 11 كۈللى. مۇتەنەپپىسكەن، ھەممە نەرسىنى ئۆز ئىچىگە ئالدى بۇنى. مەشىنى مۇشۇ شۇنداق كۈللى دېيىلىدۇ ئۇنى. ئوخشىمىغان ھەقىقەتنىڭ ئاستىدىكى نەرسىگە دېيىلىدۇ. ھەقىقەتنىڭ يا بىر پارچىسىغا يا ئۆزىگە ئەمەس. قىلغاندىكىن بۇنىڭدىنچۇ جىنس ۋە پەسىلنىڭ باشقىسى چىقىپ كېتىدۇ. جىنس ۋە پەسىلنىڭ باشقىسى قايسى؟ جىنسنىڭ باشقىسى ۋە پەسىلنىڭ باشقىسى نەۋ. بۇ چىقىپ كېتىدۇ. جىنس ۋە پەسىل بەيتنىڭ باشقىسى چىقىپ كېتىدۇ. يەنى نەۋ چىقىپ كېتىدۇ دېمەكچى. كلي يقال على ما تحت حقائق مختلفة دېگەن گەپلەر بىلەن جىنس ۋە پەسىل بەيتنىڭ باشقىسىدىكى نەۋ چىقىپ كېتىدۇ. وخرج بقوله قولا عرضيا. ۋە چىقىپ كېتىدۇ ئەمدى ئىككىسى. قايسى چىقىپ كېتىدۇ؟ وخرج. ۋە چىقىپ كېتىدۇ ئاي جىنس بىلەن پەسىل ئۇ مۇسەننىپنىڭ قولا عرضيا دېگەن گەپ بىلەن بۇ ئىككىسى چىقىپ كېتىدۇ. نەۋ چىقىپ كەتتى، دېمەك، جىنس چىقىپ كەتتى، پەسىل چىقىپ كەتتى. ئارىزمۇ چىقىپ كېتىدۇ، خاسمۇ چىقىپ كېتىدۇ. چۈنكى ئۇ خاس دېگەننى بىر ھەقىقەتكە دېيىلىدۇ. ھەقايىققا ئەمەس، ھەقىقەتكە. ھەقايىق مۇختەلىپىگە ئەمەس، بىر ھەقىقەتنىڭ ۋاھىدەتىگە دېيىلگەچكە ئارىز خاسمۇ چىقىپ كەتكەن بولدى. قولا عرضيا دېگەن سۆزى، وإنما كانت تعريفات هذه الكليات رسوما. چوقۇم بولدى بۇ كۈللىيەنىڭ تەرىپى، تەرىپ رەسىم بولدى. تەرىپ ھەد ئەمەس. ھەممىسى رەسىم بىلەن تەرىپ قىلىندى، تەرىپ رۇسۇم بولدى، تەرىپ رەسىم بولدى. چۈنكى ئۇنىڭدىكى دېيىلگەن گەپ سۆز، مەقۇل دېيىلگەن گەپ ئارىزدۇر-دە ئۇنىڭدا. نېمىدە؟ تەرىپ ئەرز ئامدا دېيىلگەن سۆز، جاۋاب ھەققىدە دېيىلگەن سۆز ھەممىسى ئارىز. والتعريف بالعارض لا يكون إلا رسما. ئەمدى ئارىز بىلەن بىر نەرسىنى تونۇشتۇرغانلىقنىڭ ئۆزى، زاتى بىلەن ئەمەس، ئارىزى بىلەن بىر نەرسىنى تەرىپ قىلىپ تونۇشتۇرغانلىق بولمايدۇ، ئۇ پەقەت رەسىم بولىدۇ. ئەڭ ئاجىز تەرىپ بولىدۇ. ولما فرغ من مبادئ التصورات وهي الكليات الخمس شرع في مقاصدها فقال. مۇسەننىپ ئەمدى تەسەۋۋۇراتنىڭكى مەبادىلىرىدىن قۇتۇلدى. تەسەۋۋۇراتنىڭ مەبادىلىرى نېمىتى؟ كۈللىياتۇل خەمسە. كىرىشىپ كەتتى ئەمدى ئۇ تەسەۋۋۇراتنىڭ ماقاسىدلىرىنىڭ ئۈستىدە. بۇ ماقاسىدلىرى نېمىتى؟ قەۋل شارىھتى. دېدى تۆۋەنكى سۆزلەرنى. قەۋل شارىھلارنى تۆۋەندە بايان قىلىدۇ دەيدۇ. ئىنشاللا بۈگۈنكى دەرسىمىز مۇشۇ يەردە بوپ تۇرسۇن. وآخر دعوانا الحمد لله رب العالمين.